عالمی یوم تھیلیسیمیا کے موقع پر بلوچستان کے شہر تربت میں کیچ تھیلیسیمیا کیئر سینٹر میں ایک پروقار تقریب کا انعقاد کیا گیا، جہاں تھیلیسیمیا سے بچاؤ، آگاہی اور جدید طبی سہولیات کی اہمیت کو اجاگر کیا گیا۔ تقریب میں ڈپٹی کمشنر کیچ یاسر اقبال دشتی نے بطور مہمان خصوصی شرکت کی۔ تقریب سے خطاب کرتے ہوئے چیئرمین ارشاد عارف نے وش نیوز کو بتایا کہ منے ما اسسٹنٹ پروفیسر ہم پیتھالوجی ءَ مکران میڈیکل کالج ءَ۔ ما ادا انو مرچی ای کہ گیدرنگ بوتا، مئے ادا یکے وا ہمے انٹرنیشنل تھیلیسیمیا ڈے ءِ واسطہ کہ ما چے کہ ای انچی روچے کہ ای مارا ہمے یاد دلائینی کہ جو تھیلیسیمیا کہ استیں آ چوشیں سیریسیں بیماری گونڈوانی توکا اور ای یک انچیں بیماری کہ ایشی روک تھام استیں، ایشی پریونشن استیں۔ نو ایشی واسطہ صرف اویئرنس مارا دیگی وتی مخلوقات ءَ کہ ای یک انچیں جینیٹک ڈیزیزی کہ ای مئے فیملیزانی توکا ہمے مات و پت ءِ یعنی کہ کزن میرج ءِ وجہ چی ای اسپریڈ بی۔ نو ایشی پریونشن ءِ واسطہ یک ٹیسٹے لوٹتگی، ایچ بی الیکٹروفورسس، جو کہ ادا سک ایشی ضرورت بوتا و ای ٹیسٹ ادا پاسیبل نہ بوتا۔ نو ای مشین کہ مرچی ادا ای مئے گیدرنگ ءِ دومی وجہ ہمیشیں کہ ای مشین کہ مرچی ادا ایشی انوگریشن بوتا، ای یک سکیں مطلب اعزازے مئے واسطہ کہ مرچی مشین مئے کرا موجود ایں۔ چیئرمین اور بانی ارشاد عارف گپائیں۔ مرچی عالمی دنیا 8 مئی منائینگ بی، ای درگت ءَ ما قوم راج ءَ را ای سرپدی دیگ لوٹاں کہ تھیلیسیمیا یک انچیں سلیں نادراہی یے، ایشی چہ بچگ بیتیں اور آئی ءِ تہا ایچ بی الیکٹروفورسس کہ تھیلیسیمیا ٹیسٹ گوشگ بی، آ کنگ بہ بی، دو مائنر یک جاگہ سانگ مکناں اور ای پیمیں چک پیدا نہ بی۔ ما ادا مئے گورا ہمک ماہ سے چار نوکیں کیس تھیلیسیمیا پیداکیں۔ اے ساعت ءَ 450 گونڈو رجسٹرڈ آں، شان ہمک ماہ 450 گونڈوانا ہون و درمان ما مفت دیگا ایں اور مختلف علاقہ ءَ ما رواں اور بلڈ ڈونیشن کیمپ ارینج کناں اور ای گونڈلانی واسطہ ہون شواز کناں، کاراں اور اشانا دیاں۔ بلے اے تکدہ بی، بلے ما لوٹیں کہ ایجوکیشن سیکٹر ءِ طبقہ ءِ مردم، خصوصاً تعلیم یافتہ، اے چیز ءَ الم زاناں، مارنت کہ اے تکلیفی ءَ چی اگاں شما بچگ لوٹ ئے، گڑا الم وتی ٹیسٹاں بکنائینے۔ تقریب میں بتایا گیا کہ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر بلوچستان میں تھیلیسیمیا کے علاج کا سب سے بڑا مرکز بن چکا ہے، جہاں سینکڑوں مریضوں کو طبی سہولیات فراہم کی جا رہی ہیں۔ وش نیوز، کیچ۔